شیطان سے جدا شیطان سے جدا گستاخ رسول کی ایک سزا شیطان سے جدا شیطان سے جدا گستاخ رسول کی ایک سزا شیطان سے جدا شیطان سے جدا من سب نبی فقتلوه من سب نبی فقتلوه من سب نبی فقتلوه من سب نبی فقتلوه تاجدار خصم نبوت زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول